سردیں بھائی دشتیں۔ اور ما شپا اتکگیں۔ اور نی باریں چاریں ڈنا چون ایں۔ اے جاگہ ءَ اوشتیں دشت کڈان۔ دشت کڈان ءِ نام چیا بیتا؟ کوہ ءُ ڈن۔ بزاں کوہ ءُ ڈنے۔ ہمے نام پدا ہور کتا، کتا کڈان۔ شیا چا بھئی، اے مئے ہمراہ ایں، سہبیگیں وابیں پادا نی روگی ایں۔ دگہ جاگہے ءَ گوادرے ءَ ٹور ءَ دنگا۔ تو پادا، پادا جلدی کن۔ بہروز نی دیم سفر گوادرے۔ انشاءاللہ تعالی۔ دشت مدام گوں وتی ثقافتی رنگ ءَ، بزاں کہ تحت۔ گلیں چاروکاں بہ بکش، چہرہ دگہ وڑا ایں کہ سہب سرا ما اللہ او ما پاد اتکیں، ما دیم پہ گوادر نیمگا انشاءاللہ تعالی۔ اور ما ہمے گوشگا اتاں ادا وہداں مردم اتکا بیتا، ادا نشتگاں۔ اور اے جاگہ نام نزانتگے، گوشتگے کہ کوہ ڈن۔ کوہ ڈن، کوہ ڈن انچو گوشگا پدا نام ہور کتا، کتا کڈان۔ بزاں کوہ ڈن کڈان بیتا۔ وشیں یک شہرے، بازارے، یک خاموشیں علاقہ ے اور مرگانی تواریں، پری پری ایں، بلبلانی شیزارگیں۔ ہمراہ داری کنے، چارگا بے۔ وابانی واجہ پیداکیں، لکھے ور جستی کنے۔ وابانی بادشاہ۔ آؤ۔ چالیں وشے، تو اے سائیڈا بھی اودے روچ کیمرہ دے گوڑا کم دا پشت۔ وابانی بادشاہ گوڑا کڈان چونے؟ کڈان سک باز وشیں او مارا کڈان اتکیں شپا نائٹ پکنک دوشی جتا، سک باز وش بوتا او سکیں وشیں مومنٹ بوتگاں۔ او اے شپا ما یادگاری شپی تو دیگر بھی حال نہ کنیں، باز وشیں شپے بوتا۔ او نا۔ سک باز انجوائے کتا، زبردست۔ مردم۔ ما درآیگائیں، او گوادر نیمگا۔ مردم چونا کڈانے؟ کڈانے مردم سک باز بیسٹاں، سک باز شریں لاجواب مردم آں، منا سک دوست باں پرسنلی۔ سکیں من نوازاں۔ منتوار جگر۔ پسا کہ استیں کڈانا چی آت گوکے پسے شیر۔ ادا اے جاپر ایں، ما جاپر ءَ شتگاں، جاپر ءَ چیڑینگا ایں۔ اے دروازگ ءَ ٹکیں، لوگی بنائینگیں۔ ہاں، تو برے۔ کجے؟ ایشی، اے مگار کو، اے مگار کو۔ شما دوئیں برات گوار ئے؟ تئی نام کئے؟ آئی؟ تنویر۔ ما چاریں کہ ما دشت ءَ اتکگیں، گڑا دشت ءِ بازار ءِ چارگ المی ایں۔ ما کہ وہدے دشت ءِ بازار ءَ رستیں، دشت ءِ مردم مارا چارگ ءَ اتاں، چیا کہ ما دشت ءِ نوکیں مردم اتیں۔ دشت ءِ بازار بس ہمیچک ءَ، یک گونڈکیں بازاری ءَ اور لہتے دکان ءَ کاہ ہست ءَ و لہتے دکان ءَ ماہیگ ہست ءَ، ہمیچو گنج ءَ پہ دشت ءَ۔ گڑا پارٹی ءَ مارا سنگتاں آرتا دشت سول اسپتال ءِ نوکیں جوڑ بیگیں، رویں باریں چارنے اودا۔ رویں چاریں۔ شریں سہولتے، شریں کہ اے کہ استیں نوک تیار بیگیں میڈیکل۔ اے ڈاکٹر جاہیں۔ لیڈی میڈیکل، ٹیم ادا چی رائیں بن۔ من کہ وہدے اے کمرہ ءَ اتکاں، من معذرت لوٹاں، منا اے ڈاکٹری ساز و سامان دوست نہ بیتاں، چیا کہ آئی ءِ کینچی زنگ اتنت و ہمے ڈاکٹری ساز و سامان زنگ اتاں۔ ادا صحت ءِ سرا کار بیگیں، بایدیں اے ساز و سامان چینج کنگ بہ باں۔ منتوار۔ اتکگیں بچکانی اسکول ءَ، جمعہ ءَ ہشتما نیمہ روگ ءَ آں۔ کمو ادب ءِ سرا پتریں کہ ماسٹراں اوں سلامی دیگی اناں۔ بچکانی یک مزنیں اسکولے اور گونڈل اودا وانگ ءَ، نوکی رویں گونڈلانی کرا۔ اور نائنتھ ءَ ما شتیں، اور ایٹ ءَ ما شتیں، باز وش وانت۔ اے گونڈلی ءَ ناتے، نی چاریں بریں۔ ہمراہداری بکنیں، ما تراں کنیں، مارا وزٹ پرمائینگا، چاراں کنیں اسکول ءَ۔ قرآن خدائے آخری کتابیں۔ لبزاں شما بزانے، قرآن خدائے آخری کتابیں۔ قرآن چارگا دل سکون گندی، قرآن وانگا دل قرار گندی۔ گونڈل، تئی نام کئے؟ بلال۔ بلال ایں؟ چچکو وانگا ئے؟ سیا۔ سیا۔ وانگ چون ایں؟ برابر ایں۔ قلم است؟ قلم است ایں اسکول توکا؟ کاپی است ایں؟ کتاب استاں؟ درو استاں؟ واجہ وش وانینی؟ او۔ وشیں؟ وانگ وشیں؟ وانے تو چی بے؟ ڈاکٹری۔ ڈاکٹری بے؟ دشت واسطہ؟ جی ہو۔ اور آتی براتیں۔ تو وانے چی بے؟ تو وانے چی بے؟ ڈی سی۔ ڈی سی اے، ڈی سی اے، دشتے ڈی سی اے بی۔ تو وانے چی بے؟ ڈاکٹری۔ واقعی۔ تو چی بے؟ ہاں، ڈاکٹری۔ ڈاکٹری؟ تو درو ڈاکٹر بے گوڑا دشتا؟ تو؟ ماسٹری۔ ماسٹری؟ واقعی۔ تو گونڈل؟ ماسٹری۔ گونڈل، تئی نام کئے؟ شعیب۔ شعیب۔ اور تو مزن بے چی بے؟ ماسٹری۔ ماسٹری؟ دشت واسطہ؟ ہمدا وتی علاقہ ءَ وانینے اگاں دیمے بازار ءَ؟ وتی علاقہ وانینے۔ واقعی شریں گڑا وشیں۔ وشیں۔ اے دراہیں گونڈو ما جست۔ یکی بلکے، یکی بلکے، یکی نماسگے۔ بلک رو نانا پچگا، نماسگ گشی، من سیرا مثال کو من رواں نانا پچگا۔ بلک رو نانا پچگا، نماسگ سیرا رو وارتی۔ تو بلک کشن سیر کجا؟ شتے سیر پشیا وارتگاں۔ گڑا بلک گری، ہمدا اسرے بھی زاہدہ پیسی لیٹک بناتی سیدھی۔ رپتا پیسی میاؤ کو دیما، میاؤ کو دیما، شو لیٹکا بدے مروا لالی چکا سورا۔ شو پر منی سیرانی بدلاں بیار، نتی لیٹکا دیاں۔ رو بزوے کرا، شو بزو سیر بدے، سیران دیا بلیا، بلی منی لیٹکا دیا مروا سوالی چکا سورا۔ ما کہ دشت ءِ کسانکیں نودربراں گوں گپ ءُ تران کو، آ وش کندینت مارا، آیاں سک زیبائیں مردم اتاں۔ اور دشت ءِ اے نوکیں اسکولاں شما بلکیں گندگا ئے، ادا درو درچکانی چیرا وانگا یاں، گڑا آہانی نوکیں کلاس تیار بیگا یاں۔ ما منتواراں شعیب دشتی ءِ ءُ شعیب ءِ ہمراہانی کہ آئی ءَ مارا اسکول ءُ اسپتال ءَ وزٹ پرمات۔ گڑا مئے سنگت دشت ءِ مئے ہمراہ اتاں۔ داں نیم راہ ءَ آیاں گوشت، ما کائیں گوں شمارا رخصت کنیں۔ پارٹیاں گڑا ما ادا چی وتی لوگ ختم کنگے و منی سنگت گونیں گوں شعیب دشتی۔ شعیب منتواراں تو مارا لوٹائیں اور گپی چیزے مئے نیمگا بیتا اگنا مارا بے بخشے۔ ہچ نہ بوتا۔ گپ ایش کہ ما منتوار کہ شمے وڑیں مردم کہ ات، مئے شمے سلوک، شمے ہما رویہ کہ ما دیتا مئے گونا چو مہربان اتاں۔ مارا سک باز وشی بوگا ایں، دلگوشی ہر روچ ما بیائے مئے منتواراں۔ گرا مارا چوڑا دلبڈی بدے، ما کہ ما شمے وڑے روچیا نامے بکٹے۔ منتوار، سلامت باتے۔ او گڑا من ہمشی ادا چی وتی ولاگ ءَ ختم کناں۔ مدامی من گوشتگ کہ شریں شوقیں سوچ بدارے، سلامت باتے، ہر کجائے وشیانی منگیراں باتے، اللہ ءِ میارے۔ دشت ءَ اتکگے و دشت ءَ من یک چیزے من سک زہیر بیتا۔ دشت ءِ پلک، مہلبیں پلک۔ اے کوہ و دشت و کوچگاں تو یل کنئے کجا روئے؟ وتی تلاریں سینگا تو تل کنئے کجا روئے؟ تو بلوچستان ءِ رنگ ءِ دروارا تئی کہ بی بی عشق ءِ شیدا تئی ہزاراں تو بلے بات منی۔ عشق ءِ شیدا تئی ہزاراں تو بلے بات منی۔ ترانگاں مارا مسوچ دل کبابیں پیسرا۔ دیدگاں ارساں مگوارے، دیدگاں ارساں مگوارے، دل کبابیں پیسرا ترانگاں مارا۔ او مرگ ءَ رند ہم پہ تو سفر بکتیں، دوزہے جنتے ببوتیں۔ تیوگیں عمرا بس ہمے جیڑے۔